رضوان حسین۔ اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور پروگرام جھوک دے رنگ گھن کے حاضر خدمت ہاں۔ اور ناظرین، اڄ جیڑھی شخصیت، جیڑھی ہستی میرے نال میرے اسٹوڈیو وچ موجود ہے، میں انہاں دا تعارف ایویں کرویساں کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ ناظرین، ساݙے نال موجود ہن راشد عزیز بھٹہ صاحب، سرائیکی ایکشن کمیٹی دے چیئرمین۔ اور میں سب توں پہلے سائیں ہوراں دے لکھ تھورائت، سائیں ہوراں دی محبتاں دا بے حد شکریہ کہ سائیں ہوراں نے اپݨے قیمتی وقت وچوں ساکوں ٹائم ݙتا اور جھوک کوں اے زینت بخشی کہ جھوک دے اسٹوڈیو تشریف گھن آئے۔ انہاں نال ڳالھ مہاڑ دا سلسلہ شروع کریسوں۔ سب توں پہلے انہاں کوں اے سوال کریسوں کہ سیاست دے وچ آ گھنو یا قوم پرستی دے وچ آ گھنو، انہاں دا آغاز کیویں تھیا؟ ساݙے ناظرین کوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رضوان صاحب، شکریہ، آپ نے عزت ݙتی ہے۔ ایک زمانہ طالب علمی دے وچ ابتدا ہئی، جیڑھے ویلے بہاول پور آلے اپݨے آپ کوں بہاول پوری ریاستی آہدے کھڑے ہن، ملتان آلے ملتانی آہدے کھڑے ہن، ڈیرہ غازی خان آلے ڈیروی آہدے کھڑے ہن، ڈیرہ اسماعیل خان آلے وی۔ تاں اوں ویلے جیڑھا نا مسائل وی ہن، پریشانیاں وی ہن، اوں ویلے سرائیکی شعراء دی بڑی جدوجہد ہئی۔ اوں ٹائم سرائیکی میلیاں دے وچ یعنی کہ جدوجہد کریندے ہن۔ ایویں ہی جیویں کہ بیرسٹر تاج محمد لنگاہ صاحب ہن، خان پور دے وچ سئیں ظہور دھریجہ صاحب ہن، کافی سارے جیڑھے عاشق خان بزدار صاحب ہن مہرے والا توں، انہیں لوگیں دے نال، انہیں عظیم شخصیات دے نال، میں چھوٹا بچہ ہم تے انہیں دے نال اساݙا رابطہ تھیا۔ انہاں نے ایں پاسے توجہ ݙتی اور خاص طور تے انہاں نے ݙسایا کہ ایں کم کرݨا ہے، ایویں کرݨا ہے۔ محبت ایک پیدا تھی ڳئی۔ بعد زمانہ طالب علم دے وچ صورتحال ایں قسم دی تھی ڳئی کہ میرے اتے کوئی 40 دے قریب کیس تھی ڳئے، کیونکہ میں بہت زیادہ ایکٹیو ہم۔ اور زمانہ طالب علم دے وچ خاص طور تے مطلب حکومت پنجاب وچ مسلم لیگ نون دی ہئی، اور ایم ایس ایف تے دہشت گرد گروپ جیڑھا ہے، او سرائیکی اسٹوڈنٹ فیڈریشن کوں اور اوں ٹائم سرائیکی شاگردان ہوندی ہئی، انہاں نال واقعات تھیندے ہن۔ انہاں وچ میں کافی دفعہ یعنی کہ میرے کوں تشدد دا میرے کوں سامنا کرݨا پئے اور پولیس تشدد میرے اتے وحشیانہ کریندی رہی۔ ایویں میں جیل وی میرے کوں ونڄݨا پیا ہی سرائیکستان صوبے دے حوالے دے نال۔ خاص طور تے بیرسٹر تاج محمد لنگاہ صاحب ملتان توں جݙاں ویندے ہن، اساݙے کنے آندے ہن۔ تاں رابطہ ایویں رہیا، کریندے کریندے یعنی کہ صورتحال اتنے حد تک تھی ڳئی کہ بھئی جیڑھا نا اڄ اللہ دا لکھ لکھ شکر ہے، کرم ہے رب دی ذات دا کہ ایں ٹائم پورے پاکستان سمیت دنیا بھر دے وچ جتھاں وی سرائیکی اپݨے آپ کوں سرائیکی آہدے، اے ٻہوں وݙی کامیابی ہے۔ میں اوور ٹائم کجھ لکھ جیڑھا، کیونکہ انہیں ٻہوں ہی اہم شخصیات جیڑھے ہن، عاشق خان بزدار، بیرسٹر تاج محمد لنگاہ صاحب، سئیں ظہور دھریجہ صاحب، انہیں لوگوں دی صحبت دی وجہ سے میرے آوݨا پیا۔ راشد بھائی، اے ݙسیسو کہ قوم پرستی دے حوالے نال آپ گھنو یا سیاسی حوالے نال، سیاسی شعور دے حوالے نال، تساں کیا سمجھدے وے کہ سرائیکی وسیب وچ کیڑھی ایسی شخصیت ہے جنہیں ساݙے سرائیکی لوگاں دا شعور، سمجھ گھنو، شعور بیدار کیتا ہے، انہاں کوں جگایا ہے؟ تہاݙی نظر وچ او کیڑھی ایسی ہستی ہے؟ آپ دی ڳالھ صحیح ہے، تاں مختلف شعبے ہن۔ ݙٹھا ونڄے تاں شعراء دے وچوں کافی وݙی تعداد ہے ایندی۔ میں اگر انہیں کلھے کلھے تاں انہیں ناں کائنا گھن سڳاں، کیونکہ بہت وݙی سرائیکی دی تعداد ہے۔ خاص خاص میں آکھ سڳداں کہ بھئی شعور دی بیداری دے وچ بڑا اہم ترین کردار جنہیں عاشق خان بزدار ہن، عزیز شہد ہن، جہانگیر مخلص ہن، امان اللہ ارشد ہن۔ بڑی لمبی فہرست ہے، شاید میں ناں نہ گھن سڳاں۔ ایویں ہی سیاست دے وچ اساں ݙیکھ گھنوں تاں بیرسٹر تاج محمد لنگاہ صاحب ہن، سئیں ظہور دھریجہ صاحب ہن۔ تے انہاں لوگوں دی عظیم ترین لازوال جدوجہد ہے، جنہاں نے باقاعدہ طور تے سرائیکی قوم کوں شعور ݙتے۔ اور تساں اڄ ݙیکھ گھدے وے کہ اڄ بیرسٹر تاج محمد لنگاہ صاحب بے شک موجود کائنی ایں ٹائم۔ میں تہاݙے کنے اسکول طرح ملتان دے وچ تاں اساں جتھ خان پور پٹھوارا نال میرا تعلق ہے، جتھ وی ساکوں سرائیکی قوم پرست ملسے، او یقیناً او پتہ کر گھنو کہ بیرسٹر تاج محمد لنگاہ صاحب توں لازمی متاثر ہے۔ جی بالکل، بیرسٹر تاج محمد لنگاہ صاحب دیاں وی بڑیاں ساریاں قربانیاں نے سرائیکی وسیب واسطے، اور اڄ جتنے وی لوگ سرائیکستان زندہ باد دا نعرہ لیندے، ایندے وچ بیرسٹر تاج محمد لنگاہ صاحب دا بہت بڑا ہتھ ہے۔ لیکن یقیناً میری سوچ دے مطابق تساں ڈھیر سارے لوگاں دا نام گھن ڳئے اور یقیناً او وی قابل وی ہے۔ ݙو نام ایسے ہن جنہاں کوں یقیناً میں اے سمجھداں کہ سرائیکی ماں ٻولی ہووے، سرائیکی ماں دھرتی دا پرچار ہووے تے انہاں کوں وی کریڈٹ ویندا ہے۔ سب توں پہلے خواجہ غلام فرید کوریجہ صاحب اور اوں توں بعد شاکر شجاع آبادی صاحب، انہاں نے وی اپݨا کردار ادا کیتا ہے، کیونکہ ماں ٻولی، ماں دھرتی دی آواز دے وچ انہاں دا بالکل، کیونکہ شاکر شجاع آبادی صاحب دی شاعری دی وجہ کر کے بڑے سارے پاکستان لیول they اتے بڑے بڑے لوگاں نے شعر، یعنی ڳاوݨیاں دے، اگر اساں آکھوں تو انہاں لوگاں نے ڳاوݨے ڳائے اور شاعری دے حوالے نال ول خواجہ غلام فرید کوریجہ سائیں، کیونکہ آپ نے شروع توں محبت اور پیار دا پیغام ݙتا ہے۔ آپ نے سرائیکی وسیب دے وچ میرے خیال ہے شاعری دی اور الفاظاں دی بنیاد رکھݨ والے بھی تقریباً میری سمجھ دے مطابق جیڑھا نا خواجہ غلام فرید سائیں ہیں۔ اور باقی اچھا، اس سفر دے وچ کتنی مشکلات دا سامنا کیا راشد بھائی؟ یار، ݙاڈھا ݙکھا سوال کر ݙتے کہ بہت ہی تکلیف دہ سفر ہے، لیکن اے ݙیکھو کہ جیڑھا کجھ وی تھئے، دل کوں کیا خوش ہو، یعنی کہ اگر یعنی کہ سمجھو ساݙے دل دا تساں ایسی ڳالھ کر ݙتی ہے کہ میکوں ݙساؤ کہ ایں تکلیف دے وچ ایہو کجھ ہے کہ میکوں جیڑھا نا میرے جسم دے وچ یعنی کہ بندے کوں تشدد دا سامنا کرنا پیندے ہن، پولیس والے، پولیس والے مریندے ہن تو میں زخمی تھی وینداں۔ اور ہݨ وی یعنی کہ میرے ہݙیاں دے وچ درد تھیندے کہ جیڑھے او کھدے کھادے ہوئے ہن، جیڑھے انہاں بوٹ کھادے ہوئے ہن۔ اور ول یعنی کہ میکوں جیل دے وچ میکوں یعنی کہ ٻیڑی لڳ ڳئی۔ ول ہک اردی ہوندی ہے کہ جیڑھی کہ بے عزتی کریندن کہ اوں ٹائم چودھرے دی گورنمنٹ ہے، نواز شریف دی گورنمنٹ ہے، تے چودھری اوں ٹائم بڑے ٻہوں زیادہ اثر انداز ہن۔ تاں میکوں ٻہوں تکلیف دا سامنا کرنا پیا۔ سوال بڑا اوکھا ہے کہ اگر میں ݙساوݨ پوواں تاں ٻہوں ہی تکلیف دہ ہے کہ میں نہیں چاہندا جو بھی کوئی اساݙی تکلیف دے بارے چ یعنی کہ مزید کوئی میں کہیں دی دل نہیں تروڑݨ چاہندا، کیونکہ میں چاہندا کہ کوئی ایسی ڳالھ نہ کراں کہ جن دی وجہ توں میرے کئی کارکن کوں پریشانی تھیوے کہ بھئی آیا کہ راشد بھٹہ دی زندگی اتنی ہی مشکل ترین ہے۔ کیونکہ میں تہاکوں ݙساواں، میں جݙاں ایندے وچ آیا، میں اٹھویں، نویں، 10ویں، 11ویں، 12ویں ایویں کالج لائف، یعنی کہ میں بڑا ٻال ہم، میں بڑا پتلا جیہا ہم، بڑا کمزور جیہا ہم، اور میری عمر وی بڑی گھٹ ہے، میں جݙاں یعنی کہ ایندے وچ آیا، اور میری گرفتاریاں ہی میرے اٹھویں، نویں، 10ویں جماعت توں شروع تھی ڳئے ہن، اور کالج دے وچ تاں ٻہوں زیادہ حالات خراب تھی ڳئے ہن۔ لیکن ہک ڳالھ ہے کہ جتنی وی تکلیف تھئی ہے، او تاں اپݨی جگہ دے اتے ہے، لیکن جیڑھے ویلے ہݨ اساں ملتان، بہاولپور، ڈی جی خان، ڈیرہ اسماعیل خان، یعنی کہ جیڑھے پنج ڈویژن ہن سرائیکی وسیب دے، یا تحصیل ہن یا ڈسٹرکٹ ہن، ہر جگہ دے وچ سرائیکی شاعر ݙیہدوں، سرائیکی گلوکار ݙیہدوں، سرائیکی کارکن ݙیہدوں، اساں دل ٹھر ویندے کہ ہݨ ملتان والا وی اپݨے آپ کوں فخر نال سرائیکی آہدے، ڈیرہ اسماعیل خان والا وی فخر نال آہدے، اور ملتان والا، بہاولپور والے، بکھر، جھنگ، بڑے میں نا مزہ آ ویندے۔ اور ݙوجھا خاص طور تے ذکر کیتا وے، جیویں بڑا اہم سوال کیتا وے کہ بھئی سرائیکی زبان کوں فروغ ݙیوݨ تے اوندے حوالے نال شاعری دی کوئی شک نہیں، خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ نے ٻہوں وݙا کم کیتا، دنیا بھر دے وچ انہاں نے انہاں دے کلام دے ذریعے سرائیکی زبان کوں فروغ ملے۔ لیکن ایویں دا ولا ݙٹھا ونڄے، ہک ٻئی پاسے اگر گلوکاری سائیڈ چلے ونڄوں تاں ہزاریں دی تعداد گلوکار ہن، ہزاریں دی تعداد سرائیکی شعراء ہن، لیکن عطاء اللہ عیسیٰ خیلوی دا اپݨا ناں ہے، ملنگی دا اپݨا ناں ہے، پٹھاݨے خان دا اپݨا ناں ہے، ایویں بہاولپور دے مستانہ پروانہ دے اپݨا ناں ہے۔ میں سمجھداں انہیں کوں we credit ݙیوݨا چاہیدا ہے کہ جنہیں لوکیں دے اتنے ہوں دوران ݙیکھ گھنو کتنے زبردست انداز ہوندا ہا کہ بھئی اے یعنی کہ ہر وستی وستی آپاں سہرے ہوندے ہن، دیہاتیں دے وچ ہر جگہ دے اتے بالکل انہیں کوں کریڈٹ ݙیوݨا چاہیدا ہے ہر شعبے دے کوں۔ بے شک او سرائیکی شاعری دے وچ ہن، بے شک سرائیکی گلوکار ہن، بے شک او سرائیکی فنکار ہن، بے شک سرائیکی صوبہ تحریک دے ورکر ہن۔ ہر انہیں گلدستہ خوبصورت کہ پنج انگلیاں جیویں یعنی کہ کٹھیاں تھی تے ہک مکا بݨ ویندن۔ ہݨ ایویں ہی ہک خوبصورت سرائیکی دا گلدستہ ہے۔ بہت شکریہ، بہت مہربانی راشد بھائی، بڑی خوبصورت گفتگو کریندے پئے۔ راشد بھائی، ایں ٹائم تساں جھوک ٹی وی دے لائیو اسٹوڈیو وچ موجود ہیوے۔ تہاکوں جھوک ٹی وی دے بارے وچ، کیونکہ جھوک ٹی وی اپݨے وسیب دی نمائندگی کریندا پئے، جتنی جوڳا ہے، میں نہ آکھساں، تہاکوں کیسا لڳدا پئے ایں ٹائم جھوک ٹی وی دے اسٹوڈیو وچ بیٹھ کے؟ بڑی خوشی تھیندی پئی ہے کہ پیور سرائیکی لفظ ہے سارے، جھوک ٹی وی ٻیٹھاں اور ہک میں سمجھو کہ پاکستان کیا تے دنیا دے وچ ہک میں تساں اپݨا منفرد انداز تے کم شروع کیتا ہویا اور ماشاءاللہ میں ݙیہدا ٻیٹھاں کہ تساں سرائیکی شعراء کوں، سرائیکی گلوکاریں کوں، سرائیکی فنکاریں کوں، سرائیکی قیادت کوں، ہر کہیں کوں یعنی کہ موقع فراہم کریندے پیو اور علاقائی مسائل کوں اجاگر کریندے پیو۔ ہر جگہ تے پڄدو، جتھ کوئی احتجاج تھیندا پئے اتھائیں پڄ ویندو، تے جتھاں شاید ادبی پروگرام تھیندا پئے اتھائیں پڄ ویندو اور ایک خزانہ کٹھا کریندے ویندو چینل دے اتے، جیڑھا کہ تساں کائنا ہوسو، اساں کائنا ہوسوں، لیکن تہاݙی رضوان صاحب دی جدوجہد لازمی آوݨ والی جیڑھی نسل ہے او وی ݙیکھے۔ جی، بہت شکریہ، بہت شکریہ۔ تے ہݨ بڑا ہک سخت جیہا سوال ہے کہ سرائیکی صوبے دے حوالے نال، سرائیکی ماں دھرتی دے حوالے نال، سرائیکی ماں ٻولی دے حوالے نال تساں کیا سمجھدے ہو کہ میڈیا دا کیا کردار رہیے اڄ تک؟ بالکل صحیح ہے، بالکل۔ میڈیا دا کردار تاں ہک انتہائی متعصبانہ ہے، یا پاکستان دا الیکٹرانک میڈیا ہے یا پرنٹ میڈیا ہے۔ اے تاں خوش قسمتی ہے کہ تساں جو جیڑھا ہے آ ڳئے کہ سوشل میڈیا ہے، ساݙے کوں موقع مل ڳیا فیس بک دا یا واٹس ایپ دا، یا تساں دے بھرا جتن جتن۔ نہیں تو پہلے صورت حال اے ہے کہ صرف اخبارات ہوندے ہن اور متعصب قسم دی پالیسی انہاں دی اڄاں تک وی قائم ہے، لیکن تھوڑی گھٹ تھی ڳئی ہے۔ لیکن اتھاں ہک لفظ وی کدی اڄ توں 30، 40 سال پچھے چلے ونڄو تاں سرائیکی دے ناں توں چڑدے ہن، ہک خبر وی نہ لیندے ہن۔ اور اے مجبور تھی ڳئن تساں لوگاں دی جدوجہد نال۔ سرائیکی شعراء، سرائیکی فنکار، گلوکار، سرائیکستان صوبہ تحریک دے ورکریں دی محنت، جدوجہد دا نتیجہ اڄ اے ہے کہ ٹھیک ہے کہ تھوڑا بہت، یعنی کہ 100% توں 1% الیکٹرانک میڈیا یا پرنٹ میڈیا یعنی کہ خبر چلا ݙیندے، بالکل متعصبانہ پالیسی ہے۔ خوشی تھیندی پئی ہے کہ تساں ایں فیلڈ دے وچ انٹر تھیوے اور جھوک ٹی وی تہاݙا ہک بہت وݙا یعنی کہ تہاکوں کریڈٹ ݙینداں کہ انشاءاللہ تعالیٰ مستقبل دے اندر ہک بہت وݙا ٹی وی چینل ہوسے اور اچھا کریندے پیو کہ خالصتاً تساں جیڑھا ہے حقائق دی بنیاد تے یعنی کہ فرنٹ لائن تے کردار ادا کریندے پیو اور تاکہ ہن نال سرائیکی قوم کوں فائدہ تھیندا پئے، سرائیکی شاعریں کوں، گلوکاریں کوں، فنکاریں کوں۔ میکوں خاص طور تے بڑی خوشی تھئی ہے کہ تہاݙا ہک اپݨا ماشاءاللہ ہک بیک گراؤنڈ ہے، تہاݙی ہک اپݨی جدوجہد ہے۔ میں تہاکوں خراج تحسین پیش کرینداں۔ بہت شکریہ، بہت مہربانی۔ اچھا راشد بھائی، کیونکہ تساں او قوم پرست ہیوے جنہاں کوں میں تقریباً ہر پلیٹ فارم تے ݙٹھا ہے۔ او کݙہیں لڑائی دا ہووے، کݙہیں قربانی دا ہووے، کتھائیں خون ݙیوݨ دا ہووے، کتھائیں پاݨی ݙیوݨ دا ہووے۔ یقیناً میکوں باقی کوئی نظر آوے نہ آوے، راشد عزیز بھٹہ اتھاں ضرور کھڑا ہووے۔ سرائیکستان صوبے دے حوالے نال اور سیکریٹریٹ دے حوالے نال، کیونکہ سیکریٹریٹ دا لالی پاپ وی پی ٹی I نے ساکوں ݙے ݙتا ہے کہ تساں ایندے تے لڳے رہو۔ تہاکوں کیا لڳدا ہے کہ صوبہ سرائیکستان دا قیام کݙݨ تک ہے؟ ݙیکھو، اساں انقلابی لوگ ہوں۔ اساں جݙاں سٹارٹ کیتا ہا، ہوں ٹائم سݨدے گنو کہ ہݨ جنہیں ایس ایس I وی سارے یعنی کہ بزرگ ہن، سارے جیسے تاج لنگاہ صاحب جیڑھی عمر دے جیڑھے لوگ ہن، ریاض ہاشمی صاحب ہن، وفات پا ڳئے تاج لنگاہ صاحب، انہیں دی یعنی کہ 70، 70 سالہ، 50، 50، 60 سالہ جدوجہد ہے۔ انہاں نے وی ایہو کجھ سوچ تے کیتا، کݙی نہ کݙی تاں اے ول تاں سرائیکستان صوبہ بݨسے۔ لیکن ہݨ تاں بالکل ساکوں منزل بڑی قریب نظردی ہے، ریزن جݙاں انہاں نے سٹارٹ کیتا ہا، اوں ٹائم تے ہک سرائیکی باقاعدہ سرائیکی نہ سمجھا ویندا ہا۔ ہݨ اے ݙیکھ گھنو کہ ملک دیاں جیہاں مین پارٹیاں، جیویں کہ تحریک انصاف ہے یا او پاکستان پیپلز پارٹی ہے، تاں انہاں نے اپݨے منشور دے وچ صوبے دا لکھیا ہویا ہے۔ اے تاں کݙہیں وی ہک لفظ استعمال کائنا کریندے ہن۔ پیپلز پارٹی وی صوبے دی ڳالھ کریندی ہے، ٻیاں پارٹیاں وی کریندن۔ اے ہک اساں کوں اعتراضات ضرور تھی سڳدن کہ اساں یعنی کہ جݙاں اپݨا مکمل پنج ڈویژن تے مشتمل سرائیکستان صوبہ چاہندوں، او ڈنڈی مریندن۔ ہاں، ہک ݙوجھا ایویں جیویں سیکریٹریٹ دی ڳالھ ہے، ہک سرائیکی قوم کوں نا لڑاوݨ دا ہک سازش ہوئی ہے۔ ہک او منافقت دے تحت، متعصبانہ پالیسی تحت بہاولپور کوں ملتان نال لڑا ݙیسوں، ملتان کوں بہاولپور نال لڑا ݙیسوں۔ میں تساں کوں تہاݙے فورم توں میں واضح کرݨ چاہنداں، بھل ہے دشمن دی کہ او بہاولپور کوں ملتان نال لڑا ݙیسن، ملتان کوں بہاولپور نال۔ پہلا تاں بنیادی ڳالھ اے ہے کہ ساݙا سرائیکستان صوبہ بݨ ونڄے، ساݙی مرضی جو مرضی کروں۔ لیکن بہتر ایہو کجھ ہے کہ ہک تاریخی طور تے ملتان دی ہک اہمیت ہے، ہزاراں سال پراݨی ہک تاریخ کھڑی ہے، انہاں دا اپݨا سارا سسٹم موجود ہے۔ تساں اے ݙیکھ گھنو کہ اوندا حق بݨدے۔ ملتان ایں وجہ کنوں وی اساں یعنی کہ زیادہ او کرن، اہمیت ݙیندوں کہ او میانوالی والے کوں فائدہ تھی ویسے، ڈیرہ اسماعیل خان والے کوں فائدہ تھی ویسے۔ اگر تساں بہاولپور سائیڈ تے گھن ویسو تاں ولا میانوالی ٻہوں دور تھی ویسے، بکھر ٻہوں دور تھی ویسے، انہیں کوں پریشانی تھیسے، انہیں کوں لاہور نزدیک نظردے۔ تے اساں اے وی تاں سوچوں کہ پنج ڈویژن دے وچ درمیان جگہ کیڑھی ہے، مناسب جاہ کیڑھی ہے، حق کیندا بݨدے؟ حق تاں بݨدے ملتان دا۔ اساں، میرا تعلق خانپور بہاولپور ڈویژن نال ہے، ظہور دھریجہ صاحب دا تعلق خانپور ضلع رحیم یار خان دے نال ہے، امان اللہ ارشد صاحب دا۔ میں آہداں جو بہاولپور ڈویژن دے ہر تحصیل تے ہر ڈسٹرکٹ دے وچ سینکڑیں دی تعداد سرائیکستان صوبہ تحریک دے ورکر، شاعر، گلوکار، فنکار موجود ہن۔ اساں سارے ایہو کجھ چاہندوں ملتان بݨے۔ پتہ نہیں اچانک اعلان تھی ویندے کہ جناب جی، او وفاقی وزیر طارق بشیر چیمہ جیڑھا کل ہے، جیڑھا کہ اسلام پاکستان دے ناں تے اے لوگ اساݙے کنے ہن، ساݙے سرائیکی بزرگ ہیں، انہیں کوں روٹی ݙتی ہے، انہیں کوں کپڑا ݙتے، انہیں کوں سارا کجھ ݙتے۔ اڄ او آہدن اساں یعنی کہ بہاولپور ڈویژن دے یعنی کہ مامے سے، اساں جدی پشتی ساݙے گھر ہن، اساݙی رہائش، اساں دھرتی دے وارث ہوں، اساں مالک ہوں، ساݙے نال ڳالھ کرو۔ اساں ملتان بݨاوݨ چاہندے ہیں، ملتان دے حق اچ۔ جی، راشد بھائی، تساں بڑی خوبصورت گفتگو کریندے پئے ہاوے پی ٹی I دے بارے وچ، پیپلز پارٹی دے بارے وچ۔ میں تہاݙی ہک ڳالھ نال اتفاق کائنا کریساں کہ پی ٹی I نے ساکوں لالی پاپ ݙتا صوبہ محاذ دے حوالے نال۔ صوبہ محاذ والے نے ساݙے نال کیا رویہ کیتا، ساݙے نال کیا حسن اخلاق پیش کیتا، او تہاݙے سامݨے کہ صوبہ محاذ صرف بݨی ووٹاں دی حد تک، ووٹ مل ڳئے انہاں دے، مطلب او سیٹاں تے آ ڳئے، انہاں کوں اپݨے اپݨے عہدے مل ڳئے، اوں توں بعد سرائیکی ڳئے اتھوں جتھوں آئے۔ لیکن ہݨ ایں ٹائم تہاکوں کیا لڳدا ہے کہ ایں ٹائم موجودہ جیڑھی حکومت ہے، کیونکہ تساں سیاسی بندے ہو، تساں قوم پرست ہو، تہاݙے ہر شخص نال رابطہ واسطہ رہندا ہے، اور اے جینوئن ڳالھ ہے کہ تہاکوں پتہ ہے کہ کݙݨ صوبہ بݨنا ہے۔ ایندے تے اساں اگر اے سوچوں کہ تہاکوں پتہ نہیں، لیکن ایندے وچ وجہ، مطلب ایں ٹائم ریزن کیڑھی ہے؟ باقی بہاولپور یا ملتان، اے ساݙا گھر دا مسئلہ ہے۔ اے بہاولپور والے ساݙے بھرا ہن، ملتان والے اور بہاولپور والے چ نہ تے زبان دا فرق ہے اور نہ ہی دھرتی دا فرق ہے۔ اے ساݙا گھر دا مسئلہ ہے۔ گھر دے وچ جتنے پتر ہوندے اتنے چولہے ہوندے، او ہے بعد دی ڳالھ۔ لیکن پی ٹی I دی حکومت دے وچ صوبہ محاذ والے نے جیڑھا کردار ادا کیتا او تہاݙے سامݨے۔ ہݨ تہاکوں کیا لڳدا ہے کہ کیا ایں حکومت وچ صوبہ بݨسی یا اڳلی حکومت وچ؟ رضوان صاحب، بڑا اہم سوال کیتا تساں پی ٹی I دے حوالے نال۔ میں تہاکوں ݙساوݨ چاہنداں کہ ایں ٹائم وزیر خارجہ دا وزیر ہے، جیڑھا کہ ایں ٹائم سعودی دا دورہ کیتا ہے اور صوبہ محاذ بڑا اہم ہے، مخدوم خسرو بختیار۔ جی۔ مخدوم خسرو بختیار جیڑھا کہ جیو ٹی وی چینل دے اتے ونڄ تے انہیں سرائیکی لفظ دے اتے اعتراض کیتے، تعصب کیتے اور جنوبی پنجاب دا جیڑھا نعرہ مارے تاں میں سٹریٹ فارورڈ موقف ݙتے کہ میں جنوبی پنجاب دے لفظ کوں اپݨی ماء دا مندا سمجھداں کہ 8 کروڑ سرائیکی عوام کوں مندا کڈھیندے ہو جݙاں تساں جنوبی پنجاب دا لفظ آہدے ہو۔ میں بالکل تسلیم نہیں کیتا۔ اور میں واضح طور تے، میں شاید تہاݙے چینل تے میں اتنی سخت ڳالھ نہ کراں کہ تہاݙے کیتے مسائل نہ کھڑے تھی ونڄن۔ میں تاں انہاں دے خسرو بختیار دے حوالے نال بڑا سٹریٹ فارورڈ موقف اختیار کیتا، سارے کوں پتہ ہے۔ جیڑھے ویلے او کسانیں دا ہک مسئلہ تھئے اور میں اونکوں ٹوکا پرمٹ دا ناں راشد عزیز بھٹہ نے اونکوں ݙتے کہ جیڑھے کسانیں کوں تشدد کیتا ڳیا، اونکوں ماریا ڳیا اور انہاں دی کٹوتی کر ݙتی ڳئی گنے دی، تے گنے دی قیمت گھٹ پئے ݙیندے ہو، بھلا گیٹ دے اتے اونکوں مریندے پئے ہو۔ جنوبی پنجاب دے لفظ اتے اعتراض کیتا، 100 ݙینہہ صوبہ نہیں بݨا سڳے۔ میں تاں واضح طور تے رضوان صاحب تساں شاید نہ چلا سڳو یا چلا سڳو، میں تاں غدار سرائیکستان سب توں پہلے میں آکھیا۔ ایں ٹائم ملک دے ݙو وفاقی وزراء انتہائی طاقتور ہن، بھاویں خسرو بختیار ہووے تے بھاویں جیڑھا نا طارق بشیر چیمہ ہووے، اوندے خلاف فرنٹ لائن دے اتے راشد عزیز بھٹہ آیا کھڑے، بھاویں سانحہ ہیڈرات کا کیس ہووے۔ سانحہ ہیڈرات کا کیس دے اتے سامݨے جیڑھا 25 سرائیکی گھریں کوں جلایا ڳئے، مسمار کیتا ڳئے، سرائیکی خواتین کوں والیں کوں پکڑ تے گھسیٹیا ڳئے۔ اور کیا حالات ہن اتھاں؟ اساں اتھاں ڳئے سے، اساں طارق بشیر چیمہ دے گھر دے وچ ونڄ تے، اتھی ونڄ تے، اوندے سامݨے ونڄ تے احتجاجی مظاہرہ کیتے سے۔ ساری دنیا کوں ایں ڳالھ دا پتہ ہے۔ اور آخر کار اساں مقدمہ درج کروایا، مقدمہ درج کراوݨ دے بعد مقدمہ چالان وی کروا ݙتے۔ کوئی ڳالھ کائنی، حکومت تاں جیڑھی طاقتور ہے، حکومت کوں بلیک میل کریندے، دھمکی ݙے ݙیندے کہ میں اگر ہٹ ڳیاں مسلم لیگ ق والے تاں حکومت ڈھہہ ویسے، حکومت گر ویسے۔ لیکن یاد رکھے کہ ہیں سانحہ ہیڈرات کا کیس دے وچ انشاءاللہ تعالیٰ کیوں وفاقی وزیر طارق بشیر چیمہ جیڑھا نا جیل ویسے اور نیکسٹ الیکشن آندے پن۔ ماشاءاللہ سرائیکی شعراء نے کافی شعور ݙے ݙتے، سرائیکی تحریکیں وݙی ہمت کیتی ہے۔ اے ان کوں ٹف ٹائم ݙیسوں اساں، مخدوم خسرو بختیار اور طارق بشیر چیمہ کوں شکست ملسی بہاولپور ڈویژن دے وچ۔ میں ہݨ تازہ ترین جیڑھا معاملہ ہے چولستان دے اتے، چولستان 1,40,000 جیڑھی زمین ہے انہاں نے، ہیں توں پہلے یعنی کہ 1 لکھ ایکڑ، ول ہݨ یعنی کہ 40,000 ایکڑ، یعنی کہ ہوبارہ فاؤنڈیشن کوں ݙے ݙتی نے۔ کݙے ویسن ٹوبھے؟ میکوں ݙسو، میرا روہیلا کݙے ویسے؟ انہاں نال تھیندا کیا کھڑے؟ ہݨ انہیں کوں آہدن توں نکلو، کتھوں آ ڳئے تساں؟ ساݙے واسطے پریشانی کھڑی کریندے پیو۔ میں چولستان ایشو they اتے وی فرنٹ لائن دے اتے ہاں۔ ڳالھ تہاݙی صحیح ہے، جہاں تک پی ٹی I دی ڳالھ کیتی ہے، میں واضح پیا آہداں، ہݨ ساری دنیا کوں پتہ لڳ ڳئے کہ بھئی پی ٹی I نے دھوکا کیتے 8 کروڑ سرائیکی عوام دے نال، صوبے دے ناں تے ووٹ گھن تے ڳئے، اتھاں ونڄ تے دھوکا کر ݙتے نے۔ کوئی ڳالھ نہیں، وقت آمسے انشاءاللہ تعالیٰ۔ میں بہرحال تہاکوں ݙساوݨ چاہنداں کہ بھئی ٻہوں جلد ہی سرائیکستان صوبہ ابھرݨ آلا ہے۔ بالکل تساں پر امید رہو۔ اور کوئی وی دنیا دی طاقت، دنیا دی کوئی طاقت جیڑھا ہے نا، اینکوں جیڑھا نا سرائیکستان صوبہ بݨݨ توں نہ روک سڳدے۔ تے ڈیرہ اسماعیل خان ٹانک سرائیکستان صوبہ دی شاہ رگ ڳئے۔ کوئی دھرتی دا غیرت مند پتر کیا اپݨی 1 انچ زمین دا سودا کر سڳدے؟ بالکل نہیں کر سڳدا۔ ڈیرہ اسماعیل خان ٹانک ساݙی شاہ رگ ڳئے، ساݙی جان وی حاضر ہے ٹانک تے ڈیرہ اسماعیل خان واسطے۔ اساں پورے دا پورے یعنی کہ پنج ڈویژن گھنسوں، 1 انچ وی کائنا چھوڑیسوں۔ جی راشد بھائی، بڑی خوبصورت گفتگو کریندے پئے ہو تے وچ تساں ہک بڑی پیاری ڳالھ کیتی ہے۔ میں جھوک ٹی وی وسیب دی، اے سرائیکی دھرتی نال پیار کرینا، میں اپݨی ماں ٻولی نال پیار کرینا، اور اے پرچے تے ہوندے انہاں واسطے جیڑھے شیر ہون۔ اور باقی رہ ڳئی ڳالھ کہ تساں ڳالھ کریندے پئے ہو، اڄ کل ہک بڑا عجیب ایشو they اتے ڳالھ بات تھیندی ہے، کیونکہ تساں اڄ بڑے عرصے توں بعد تہاݙا کیونکہ سفر ڈھیر سارا ہے، اور میں چاہندا پیاں کہ ہکے پروگرام دے وچ میں تہاݙے کول ڈھیر ساریاں چیزاں دی اپݨے ناظرین واسطے معلومات ݙیندی ہاں۔ اڄ کل بڑا ہک عجیب ایشو چلدا پیا، کجھ لوگ ٹی وی دے اتے، ٹاک شو دے اتے ٻہہ کے سرائیکی زبان کوں بڑا عجیب آہدن۔ کئی جگہ دے اتے مطلب سرائیکی پتراں دی ساکوں لاشاں چاوݨیاں پوندیاں پئین، کتھائیں ساݙیاں سرائیکی دھیاں دے نال ظلم تھیندا پئے۔ کیا مطلب اے کون لوگ ہن جنہاں کوں 8 کروڑ سرائیکی نظر نہیں آندا؟ انہاں کوں اے پتہ کائنی کہ جم غفیر ہے، طوفان ہے، اگر اے اٹھی پئے تاں کیا کریسن؟ بڑا اہم سوال کیتا ڳیا کہ جیویں اڄ ہݨ تازہ ترین واقعہ ڈیفنس کراچی جاری پولیس مقابلہ تے اوندے تے پنج سرائیکی جیڑھے محنت کش طبقے دے لوگ ہن، انہاں کوں ایس ایس پی ساؤتھ زبیر نذیر نے جاری پولیس مقابلے تے مار ݙتے اور سرائیکی قوم پرست تنظیماں ایں ٹائم احتجاج کریندیاں پئن۔ ملتان دے وچ وی بڑا احتجاجی مظاہرہ تھئے اور کراچی دے وچ وی تھئے اور ملتان دے وچ تاں غائبانہ جنازہ وی پڑھایا ڳئے۔ تاں لوگ نا، 8 کروڑ سرائیکی عوام ہے نا، پریشانی تھی ڳئی ہے کہ ملک دی ہک ٻہوں وݙی زبان، ٻہوں وݙی قوم ہے۔ کراچی دے وچ 50 لکھ سرائیکی ہے، 50 لکھ سرائیکی فیکٹریاں دے وچ، کاراں چلیندا ودے، رکشے چلیندا ودے، بنگلے دے چوکیدار ہے، بنگلے دے ڈرائیور ہے، تعمیراتی کم جتنے تھیندے پئے اوندے وچ سرائیکی ہے۔ سرائیکی ہر شعبے دے وچ خدمت کریندا پئے۔ گھریں دے وچ کم کریندا پئے تے لوکیں دے گھریں دے وچ سامان پیا ہوندے، لکھاں کروڑاں دا سونا پیا ہوندے، پیسے پئے ہوندن، انہاں دی حفاظت، انہاں دا خیال سرائیکی لوگ کریندے پئے۔ سرائیکی تے او لوگ بزنس مین طبقہ جیڑھا نا اعتبار کریندے، اعتبار کوں ختم کرݨ کیتے ہک منظم سازش دے تحت پنج جیڑھے سرائیکی مارے ڳئے، او سرائیکی ڈکیت گینگ دے نال۔ میکوں ݙسو، کݙی ہیں توں پہلے رضوان صاحب، کݙی واقعات مختلف زباناں، مختلف زباناں قومیں دے لوگ کریندے رہ ڳئے، پنجابی وی کریندے ہن، بلوچ، سندھی، ہر کوئی، جیڑھا جرائم پیشہ ہے، اونکوں اسپیشلی اے ٹارگٹ کرݨا جے بلوچ گینگ ہے۔ ڳالھ ہے، ہیں توں پہلے تاں کوئی ناں نہیں آیا نا۔ پہلی دفعہ جیڑھا ہک پرامن طبقہ، پرامن قوم، 8 کروڑ سرائیکی عوام، محنت کش، انہیں کوں سرائیکی ڈکیت گینگ دے ناں ایس ایس پی زبیر نذیر نے ݙتے۔ میں تہاݙے ہیں فورم توں میں بھرپور احتجاج کرینداں، چیف جسٹس سپریم کورٹ کنوں مطالبہ کرینداں، چیف جسٹس سندھ ہائی کورٹ کنوں کہ ایندی جوڈیشل انکوائری کرائی ونڄے اور جیڑھا جعلی یعنی کہ مقابلہ ہے، جیں جیں کیتے، ان دے خلاف 302 دا مقدمہ درج کر کے گرفتار کیتا ونڄے۔ اگر گرفتار نہ کیتا ڳیا تو میں فورم دے ذریعے آہدا پیاں کہ میں جیویں پہلے یعنی کہ طارق بشیر چیمہ سانحہ ہیڈ راجکا دے ایشو they اتے اسلام آباد پارلیمنٹ دے سامݨے احتجاجی مظاہرہ کیتا ہم، میں انہاں پنجیں سرائیکی مزدوریں واسطے اگر انصاف نہ ملیا تاں میں پارلیمنٹ ہاؤس دے سامݨے دھرنا ݙیساں، ول حالات خراب تھیوݨ دی ذمہ دار انتظامیہ، پولیس تے حکومت ہے۔ جی بہت شکریہ، بہت مہربانی راشد بھائی۔ آخری ݙو سوال، کیونکہ تہاݙا اساں ڈھیر سارا ٹائم گھن گھدے اور میں ہک دفعہ ولا تہاکوں، تہاݙے لکھ تھورائت ہن، تہاݙیاں محبتاں دا بے حد شکریہ کہ تساں ساݙے قوم پرستی دے، ساݙے سربراہی دے، ساݙے اڳواݨی دے، اور یقیناً جݙݨ دے تہاݙے جیہے پتر جاڳے ہن، سرائیکی وسیب دیاں ماواں کوں اے اندازہ تھی ڳئے کہ اساں لاوارث نسے۔ اور یقیناً سرائیکی وسیب دے مزدوراں کوں اے طاقت ملی ہے، انرجی ملی ہے۔ تساں لوگ پورے وسیب دی انرجی وے، تساں لوگ پورے وسیب دی آواز وے، تساں لوگ پورے وسیب دی نمائندگی وے۔ تے پرسنل لائف جیڑھی ہے راشد بھائی، کیونکہ تساں قوم پرستی وے، سیاسی بندے وے، تو جناب جی او کیویں گزردی پئی ہے؟ مطلب کیا اوندے سسٹم کیویں ہے؟ کیونکہ میں تاں تہاکوں ݙیہدا ہاں تساں کراچی ہو، لاہور ہو، اسلام آباد ہو، ملتان ہو، تے پرسنل لائف یقیناً شادی وی تھئی ہوسی اور بھابھی ہوراں کوں ایندے تے کوئی اعتراض نہیں تھیندا؟ مسئلہ بڑا اہم سوال کیتا ہے اور تساں کوں اڄ میں پہلی دفعہ ہی یعنی کہ تساں پروگرام دے ذریعے میں تساں کوں ݙساوݨ چاہنداں کہ جیڑھے ویلے میں، میری شادی زمانہ طالب علمی تھی سی، اوندے ݙکھ تاں اوندے ڳیا۔ اور بڑا اچھا سوال کیتی رضوان صاحب۔ جیڑھے ویلے، بڑی میں پراݨی ڳالھ پیا کرینداں، میرے معصوم جیڑھے بچے ہن چھوٹے چھوٹے، شہزاد حسن بھٹہ، زینب بھٹہ، اقصیٰ بھٹہ، چھوٹے بچے ہن، کیا عمراں ہن، 4، 4 سال، 5، 5 سال۔ تاں پورے سرائیکی وسیب کوں پتہ ہے کہ جی اتھاں زاہد پیر چوک دے اتے اساں ہی نشتر گھاٹ پل، جیندا ناں شہید بینظیر بھٹو پل ہے، اور سرائیکستان صوبے واسطے تپتی دھوپ دے تلے سڑک دے اتے مین روڈ بند کر تے میرے بچے جیڑھے معصوم بچے ہن، زنجیراں پا تے یعنی کہ احتجاج کیتا نے۔ ایویں ہی احتجاج انہاں نے کراچی کیتا، ایویں ہی اسلام آباد کیتا۔ خاص طور تے ہے کہ اڄ چلو میں کوٹ کیتی ونڄاں، بیرسٹر تاج محمد لنگاہ صاحب خان پور تشریف گھن آئے اور انہیں کوں میں آکھم کہ اتھاں مظاہرہ کرݨا، آ ڳئے۔ تے اساں پہلی دفعہ ہک ریکارڈ تے ہے کہ بھئی بیرسٹر تاج محمد لنگاہ صاحب نے تخت لاہور دا جنازہ پڑھائے۔ تے اوں دوران میرے معصوم بچے وی چھوٹے ہن تے نال ہن۔ بیرسٹر تاج محمد لنگاہ صاحب نے آکھیا، توں تاں ڈھڳی نہ رہویں، ہر دفعہ جیل ویندیں، پتہ ہی تینوں۔ آپاں تے تاج لنگاہ صاحب ٻہوں بہادر دلیر شخصیت ہن۔ انہاں نے آکھیا اپݨے بچیں کوں جیڑھا ہے گھر بھیڄ ݙے۔ میں انہیں کوں، تاج لنگاہ صاحب کوں آکھیا، میں کہ بیرسٹر صاحب، پہلے میرے ٻال قربانی ݙیسن۔ واہ واہ واہ۔ مقصد ہے کہ ݙکھ بھری۔ اچھا، خیر، ہمیشہ کیونکہ اوہا ڳالھ ہے کہ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میݙے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ تے شادی دی ڳالھ تھیندی پئی ہے، شادی ہک یا ݙو؟ نہ، شادی ہکو ہے اور کافی تھی ڳئی ہے۔ اور ماشاءاللہ سئیں بالکل سکھ دی زندگی ہے۔ اساکوں ایں دوران تکلیفاں، اوں میں سلام پیش کرنا اپݨی فیملی کوں، اپݨے بچیں کوں، کیونکہ او وی پریشانیاں، انہاں نے وی سفر کیتے اور ساݙے نال نبھائن۔ تے اینڈ ڈے اساں نبھا تے ویسوں، اساں سرائیکی کوں نبھاوݨ والے ہوں، نبھیسوں انشاءاللہ اپݨے گھر وچ۔ جی، بہت مہربانی، بہت شکریہ۔ آخری پیغام اور اوں توں بعد اساں ناظرین تہاݙے کول وی اجازت چاہسوں اور راشد عزیز بھٹہ صاحب دے وی لکھ تھورائت ہیسے۔ ایں شعر دے نال میں آخر کریساں اور آخری پیغام گھنساں کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ۔ ٻانہہ تے رضوان جے چین نہ آوے، پیراں سودھے ہاں تے ول آ۔ تے ساݙی سرائیکی قوم دے لوگاں کوں، ساݙے غیور سرائیکیاں کوں آخر وچ کیا پیغام ݙیسو؟ میرا پیغام ہے کہ ایہو ہی وقت ہے، ایہ جیڑھے پنج ڈویژن دے جیڑھے سرائیکی عوام ہیں، بھرپور طریقے تے متحد تھی تے سڑکیں تے آ ونڄو، مزاحمت کرو۔ سونے دی پلیٹ دے وچ رکھ تے تہاکوں سرائیکستان صوبہ کائنا ݙیسے۔ تہاکوں پھل تک پڄݨ کیتے کنڈے کراس کرݨے پمسن۔ تساں آکھو جی کوئی امسن تہاݙے ہتھ دے وچ آ تے سرائیکستان صوبہ ݙے ویسن۔ میں آخری ایہو پیغام ݙیوݨ چاہنداں کہ سرائیکستان صوبہ جدوجہد نال بݨسے، مزاحمت نال بݨسے، اے پیار دے نال کݙیں کائنا ݙیسن۔ تساں ݙیکھ گھنو کہ ایویں لین دین زمین دے جھڳڑے ہوندن، او وی نہیں ݙیندا، ہک انچ لوک نہیں ݙیندے۔ اے اساکوں جیڑھا ہے سرائیکستان صوبہ تے ݙیسن، او صوبہ سرائیکستان جیڑھا ساݙی دھرتی ہے، اے پاکستان اساݙی سوہݨی سرائیکستان دی دھرتی تے بݨیا کھڑے۔ اساں دلیں دے وچ جیڑھے پنج ڈویژن دے سرائیکی ہن، اساں ناں وی ݙے ݙتے جیندا ناں سرائیکستان صوبہ ہے، اور ہر شخص دے دل دی آواز ہے سرائیکیں دی، سرائیکستان صوبہ۔ ہݨ اے سرائیکستان صوبہ بݨنا ہی بݨنا رضوان صاحب۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا خادم رضوان حسین تہاݙے نال موجود ہاں۔ اور اڄ دے ساݙے بڑے خوبصورت مہمان، میں انہاں کوں دبنگ ہیرو سݙیندا ہاں، سرائیکی وسیب دا او ہیرو راشد عزیز بھٹہ، ایکشن کمیٹی دے صدر وی ہن، اور یقیناً اے ایسے پتراں دی ساکوں لوڑ ہے۔ اور ناظرین، اگر ہر ڳلی دے وچ، ہر وستی دے وچ، ہر شخص ہک راشد عزیز بھٹہ ڄم پوے تے ساݙا سرائیکی صوبہ جتنیاں محرومیاں دے وچ ہے، جتنیاں پریشانیاں دے وچ ہے، اڄ ساݙا کسان پریشان ہے، اڄ ساݙا مزدور پریشان ہے، اڄ ساݙا غریب پریشان ہے، اڄ ساݙے وسیب وچ سوائے پریشانیاں توں علاوہ کجھ وی کائنی۔ اور یقیناً اے پریشانیاں بالکل ختم تھی ویسن۔ ناظرین، اپݨے کمنٹس وچ ضرور لکھسو اڄ دے مہمان دے بارے، اڄ دے پروگرام دے بارے۔ تہاݙا اپݨا میزبان رضوان حسین اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز۔ اور اے ضرور لکھسو کہ تہاکوں پروگرام کیسا لڳا ہے۔ آخر دے وچ جناب، بڑا خوبصورت ہک شعر ہے کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ اللہ حافظ، اللہ نگہبان، سرائیکستان زندہ باد۔